اسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جناب تہن چھو واریا شکریہ کہ انشاء اللہ تہ چھو یت ویڈیوز واریا رسپانڈ دیون تہ بی چھس بہ یسن کہ انشاء اللہ تہ گژھ شیئر کرن حس تکیاز اس چھ آز تہ اناؤنس کرن واریا بڑ حس سو گو یتھ کٹ کہ اس چھ دوئی تر پوسٹ آز اناؤنس کرن حس تہ تہ روزو اس سۭتۍ انشاء اللہ جڑت کیاز اس ونو تہ انشاء اللہ کتھ ڈسٹرکس منز کتیا پوسٹ چھ تہ اس نش واریا آز پوسٹ حس یم زن اویلیبل چھ اس نش اس ونو گوڈ اک اک ڈسٹرک حس تو بیس گزارش کران کہ تھی اسو اس 10 بجے پہ شام چہ 5 بجے تام اس کال کران آفس ٹائمس حس تو تھی نمبر دن ان شاء اللہ بیس تھی زیادہ پہ یہ کام کریں تو زن پریویٹ جاب یسن کران حس تو تم آسن اس ریزیوم یا سی وی سوزن واٹس ایپ نمبرن حس یم زن اس نمبر سے ڈسپلے دت آسن تو یم چھ واٹس ایپ نمبر تہ چلان حس تھی سوچو کن تہ نمبرس واٹس ایپس پہ ریزیوم ان شاء اللہ سہ سن سیو گھن حس تو ات مزید تلو اس پوسٹ کی یم زن اس اہم ضرورت یم زن اس کل کت منڈے یا ٹوزڈے ان شاء اللہ ژندروار یا بوموار اس فل اپ کریں حس اس ٹائم توت تام تو مگر ویڈیو کرزیو تھی واریا شیئر تو بیس یسن کہ تھی لکھو کمنٹسن مز تہ رائے کم بھائی کت پہ تو فائنلی تلو اس سری نگر ڈسٹرک ونکس حس پریزنٹس من سری نگر ڈسٹرک سری نگر ڈسٹرکس من اس 10 پوسٹ فیمیل پوسٹ 10 ضرورت حس تو 10 فیمیل پوسٹ اس ضرورت یم زن اس میٹ یا کیئر ٹیکر پوسٹ تو اس اہم ضرورت ودن 2 یا 3 ڈیزن من حس تو زن لڑکی ڈے اینڈ نائٹ آن گھن خطر تیار یا فیمیل کان تہ گھن خطر تیار حس تو زن گھرن من آن میڈ یا کیئر ٹیکر خطر تو امیجیٹ ان شاء اللہ تو تم ہین اس سین رابطہ کرن واٹس ایپ نمبرن پہ یا یمن فون نمبرن پہ حس مگر 10 ٹو 5 بجے تین فون کران حس کھا تہ بوائے بیس جناب ریکوائرمنٹ حس اس ونان کہ اچھے 15 پریویٹ ٹیچرس ضرورت حس یم اس کوکرناگ ضرورت یم زن اس کوکرناگ سب ڈسٹرک ایریا تو یہ اس ٹور سکولن 15 ٹیچر ضرورت حس ونکس پریزنٹس من امیجیٹ مگر یہ تھی پتہ یہ ڈگری یو زن ایم ایس سی یا بی ایڈ یا یو زن اس ایم اے کرت آم گھن اس ان شاء اللہ کنٹیکٹ کریں جلدی حس بی گھن ریزیوم سوزن تو یہ تھا ان شاء اللہ ٹھیک ٹھاک سیری حس تو مگر یہ اس کوکرناگ سب ڈسٹرکس من ضرورت حس اس پن کوکرناگ سب ڈسٹرک یہ یتک ٹور سکول یہ سٹاف ضرورت ات مزید اس بی 5 پوسٹ ضرورت حس تو زن اس ونکس اس سری نگرس مزے ضرورت مگر تم پوسٹ یم زن کپل آسن وائف اینڈ ہسبینڈ حس یم زن اس امہ برونٹ آئے تم اس یتھس پانس نش ان شاء اللہ تھمت حس تو یہ کہ یا گھرن تی بہن حس مطلب راش تو یا فیملی ست بہن کہ کریں تہذ کام کار حس تو اس لیے اس 5 امیجیٹ ضرورت ان شاء اللہ تو زن وائف اینڈ ہسبینڈ آس گھن خطر تیار تو تم ہین اس سین رابطہ کرت تم ونو سیری کیا تو بیس یتھس تم جگہ دمو تم ہین ان شاء اللہ تمن ست کت کرت حس بیس جناب امیجیٹ بیاکھ پوسٹ اس ضرورت حس اس کھنبلس من ضرورت سیلس مین حس تو اس شاپس اکس پہ تھو تک تو اس لیے اس سیلس مین تہ اگر ات کھنبلس اسلام آباد اند پہ اس کھانا تہ لوکل حس تو سہ ہے اس ان شاء اللہ رابطہ کرت سہ سوز پن ریزیوم تو بیس کرو اس ودن نو ٹائم یہ اناؤنس تہ کہ سہ کس لگ تک اس کی ریزیوم تہ اس کرے واحن یور تک کال بیکس تو تم گئی نی حس ات مزید اس بیاکھ زن اس بیاکھ پوسٹ اویلیبل تو سہ گو سکورٹی گارڈ حس یو زن سکورٹی گارڈ اس ونکس اننت ناگ ہرناگس من حس تو پوسٹ اویلیبل تو تم خاطر تھی ون تھی بائن کہ تھی کرو اس رابطہ اس پہ واحد بائن فون کرت کہ تھی گھو حس تو اچھی یسن کہ ان شاء اللہ تھی کرو اس سین رابطہ تو اس کرو یم پوسٹ اناؤنس ٹوٹل یم 2-3 پوسٹ ونکس یوان حس تو سوزو تھی اس ان شاء اللہ ریزیوم یو زن اس نمبر تھی دیت ڈسپلے پہ یمن پہ سوزو تھی واٹس ایپس پہ پن ریزیوم تو یم زن اس پوسٹ یم کرو جلدی فل اپ تو باقی ان شاء اللہ تہن شکریہ حس تو تھی اسو آفس ٹائمس 10 ٹو 5 بجے تک کران کال تو یم زن اس پوسٹ یمن آسو اس ان شاء اللہ ٹھیک ٹھاک لگ بھگ سیری تھوان حس 8 ساس پلس روزن یمن سارے دن سیری حس تو باقی جت کن تھی وچان چھو یہ ویڈیو پکنائزو ان شاء اللہ برونٹ تو باقی یم سن بھائی یم آسن سنس آفسس من آفس اس ہیڈ آفس کلگام تو اس برانچ آفس یہ ڈسٹرک اننت ناگس من ڈسٹرک پریزنٹس من چلان اس باقی اس ان شاء اللہ جے اینڈ کے یس من رجسٹریشن تو سہ کرو اس برونٹ کن تھی سی باقی تھی شیئر تو وی گو یم اس سن جڑن تو تم آسن ویڈیو تھی شیئر کران واٹس ایپس پہ سوزن کنٹینیو تم ریزیوم پن حس تو بہو رب القاعدہ تو سوال اسلام علیکم.